بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم مع رئيس قسم طب الأسنان بكلية الطب بتلمسان الأستاذ أودغيري فؤاد. الدراسات في طب الأسنان تستغرق 6 سنوات. 5 سنوات الأولى تتضمن مواد أساسية في الطب وتتضمن كذلك مواد في الاختصاص. وخلال تكوينه يمر الطالب بمرحلتين أساسيتين. المرحلة الأولى تكون في مركز المحاكاة لو دو سيمولاسيون ميديكال اللي رحنا فيه الآن، والمرحلة الثانية تكون في العيادات. ولينجح الطالب يجب أن يتميز أولا بالسلوك الحسن والانضباط، ثانيا المؤهلات العلمية، وثالثا وهذا يتخصص على النظر تاعي لطب الأسنان وهي الدقة واللمسة الفنية. وبهذا أتمنى لكم النجاح والالتحاق إن شاء الله بنا في هذا الكلية. ولتوضيح أكثر نخلي الكلمة للطالب تاعنا وشكرا. بسم الله والصلاة والسلام على رسول الله. Je me présente, c'est Mungouchi Walid, étudiant en 4e année de médecine dentaire, membre de Lifesavers Club. La spécialité de médecine dentaire en Algérie, c'est une spécialité destinée للمتحصلين على شهادة البكالوريا في الشعب العلمية. مدة التكوين فيها 6 ans. مقسم على 3 cycles, un cycle pré-clinique de 3 ans, un cycle clinique de 2 ans, un internat de 12 mois. La différence entre les deux premiers cycles, c'est que le cycle pré-clinique, vous allez faire vos TP au niveau des labos de la faculté. Mais le cycle clinique, vous allez faire vos TP au niveau de la clinique dentaire تابعة للمستشفى الجامعي اللي رانا فيها دروك. Alors غادي يكون عندكم vos propres patients، غادي يكون عندكم المرضى تاعكم اللي تقوموا بالعلاج تاعهم. C'est une chose très intéressante في هذا لا سبيسياليتي. بعد تقديم مذكرة التخرج والحصول على شهادة الدكتوراه في طب الأسنان غادي يكون عندكم لو شوا، سواء التوجه لسوق العمل كو سوا تخدموا في لي زيتابليسمون اوسبيتالي تابعين لوزارة الصحة، ولا تحلوا لا كلينيك دونتير تاعكم العياده تاعكم الخاصه. يكون عندكم لو شوا اوسي تكملوا الدراسات العليا تاعكم ابخي ما تفوتوا لو كونكور دو ريزيدانا، واذا ربحتوا غادي تخيروا لون دي سبيسياليتي دي 5 سبيسياليتي المتوفره هنا في الجزائر في طب الاسنان. في الاخير نبقى غير نقول لكم حظ موفق سعيد في هذا التخصص الجميع. والله ولي التوفيق اي بون كوراج. اعزائي الطلبه، مرحبا بكم في كليه الطب من زوجة العلا بتلمسان. بعد التضحيات والمجهودات اللي قمتوا بها خلال كل مشواركم الدراسي مرورا بالاطوار الثلاثه ونجاحكم في امتحان شهاده البكالوريا، ها انتم تلتحقون بمقاعد الجامعه. اختياركم لشعبه الطب يجب ان يكون عن قناعه شخصيه، لان المشوار الجامعي هو مشوار طويل وصعب يتطلب منكم العمل والاجتهاد لتحقيق الهدف ديالكم واللي هو ممارسة هذه المهنة النبيلة اللي هي مهنة الطب. ينقسم مشوار الطب إلى مرحلتين. المرحلة الأولى هي مرحلة التدرج on appelle la graduation، والمرحلة الثانية هي مرحلة ما بعد التدرج on appelle la post graduation. فيما يخص المرحلة الأولى وهي مرحلة التدرج، هي تنقسم إلى طورين. الطور الأول هو le PCE au premier cycle d'études médicales، وهو اللي كنا نسميوه من قبل لو سيكل بري كلينيك، يتكون من 3 سنوات. الطور الثاني هو لو دي سي ام او دوزيام سيكل ديتود ميديكال، وهو ما كنا نسميوه من قبل لو سيكل كلينيك. فيما يخص الطور الاول قمنا باصلاح شامل لكل البرامج، ونحن الان في صدد التحضير للاصلاحات اللي راح نقوم بها في الطور الثاني اي في لو سي ام. Alors, ce qu'il faut savoir, c'est que في مرحلة الطور الثاني ou في le DCEM, il y a des stages cliniques. هادو les stages ينعملوا soit au niveau de l'hôpital, soit au niveau de notre centre de simulation. بعد الطور الثاني يمكن للطالب ممارسة مهنة الطب العام، كما يمكن له التخصص بعد اجتياز امتحان qu'on appelle actuellement concours de résident. أعزائي الطلبة، إذا اخترتوا شعبة الطب تأكدوا أن كل الطاقم البيداغوجي والطاقم الإداري راح يرافقكم خلال كل مشواركم الجامعي. وفي الأخير أترك الكلمة لطالب السنة الثالثة اللي راح يعطيكم plus d'explications sur son expérience personnelle
autant qu'étudiant à la faculté de médecine de Tlemcen. Salam alaikum, c'est Zakaria Chouké, étudiant admis en 4e année médecine et membre à Youth Club. Si vous regardez cette vidéo, c'est que vous désirez poursuivre un cursus médical en Algérie. Tout d'abord, félicitations pour votre réussite au baccalauréat. La médecine, ce n'est pas une profession, mais c'est une vocation et ça implique beaucoup de sacrifices. C'est l'humanité tout simplement. Ce qui définit la particularité de notre cursus par rapport aux autres, c'est notre contact direct avec les êtres humains. C'est pour ça la formation en médecine en Algérie dure 7 ans, divisée en 3 cycles. Un cycle préclinique, un cycle clinique et une année d'internat. Le cycle préclinique, première, deuxième et troisième année, هنايا راح تكون عندكم لا تيوري بزاف، راح تقراو في لا فاكولتي، راح تقراو لي كور تاعكم في لي زونفيتياتر اللي عندنا، راح تقراو بي بي تاعكم هنايا، وراح تقراو في لي سال دو تي دي. الهدف من السيكل بريكلينيك هو راح تكونوا تتعلموا لي سيونس دو باز، لي سيونس بيولوجيك afin de comprendre la pathologie du cycle clinique. C'est-à-dire الهدف من هاد 3 سنين اللي راح تقراوها هي تقراو العلوم البيولوجيه الاساسيه اللي فهمتها. من بعد في لو سيكل كلينيك 4e 5e et 6e année راح ديروا لي ستاج الصباح في لوبيتال وراح ديروا لي كور تاعكم العشيه في لا فاكولتي. الهدف من هذا السيكل هو تعلموا التعامل مع المريض وتعلموا الامراض اللي تيكزيستي عندنا بكثره في الجزائر، وراح تقراو هنا تفوتوا على كامل لي سيرفيس كارديولوجي بنيمولوجي جينيكولوجي كامل لي سيرفيس اللي كاينين. ابخي كي تكملوا لا 6e اني تاعكم راح تدخلوا للانترنا، هنايا راح ديروا ستاج في لوبيتال المده تاعو عام في 4 سيرفيس. كي تكملوا الانترنا تاعكم راح تديو ديبلوم دو دكتوراه ميديسين جينيرال، يعني راح تكونوا ميدسان جينيراليست. ابخي راح تقدروا تفوتوا ان كونكور دو ريزيدانا pour étudier la spécialité entre 4, 5 à 6 ans. إلى حاملي شهادة البكالوريا 2021 أقدم لكم نفسي أنا الأستاذة أبو رجال ياسين، رئيسة قسم الصيدلة بكلية الطب جامعة تلمسان. تعد شعبة الصيدلة من شعب العلوم الطبية. يكلل النجاح في هذه الشعبة بشهادة دكتوراه في الصيدلة بعد 6 سنوات تمدرس، آخر سنة فيها تكون تربص داخلي في المستشفى الجامعي بتلمسان. يكون الصعوبة في هذه الشعبة في أمرين 2، أولهما هو التمكن من التمدرس باللغة الفرنسية، ثانيا هو التمكن من فهم وتطبيق أصول الكيمياء. لهذا أطلب منكم اختيار شعبة الصيدلة عن اقتناع. أتمنى لكم كل التوفيق. Nouveau bachelier, nouvelle bachelière, félicitations d'avoir décroché votre bac avec mention. Je suis Ria Tormeila, étudiante en 5e année pharmacie et je vais vous parler de cette spécialité. Le métier de pharmacien est assez méconnu et souvent réduit en pharmacien à l'officine, alors qu'il existe plusieurs professions dont il peut en occuper, que ce soit à l'industrie, en recherche ou à l'hôpital. L'étudiant en pharmacie doit passer par 6 ans d'études et à la fin il sera un généraliste en pharmacie. Pourquoi un généraliste? Parce que tout simplement, durant ces 6 ans, il va avoir plusieurs modules dont chacun de ces derniers peut être une spécialité en passant par le concours de résident. Durant ces 6 ans, les 2 premières années, ce sont des sciences de base et les 3 années qui suivent contiennent des modules, je dirais, biologiques et de spécialité. Les cours sont sanctionnés par des conférences ainsi que des travaux dirigés et pratiques. Ahmed Maman à l'internat en pharmacie. La 6e année pharmacie, c'est l'année de l'internat. 12 mois de stage à l'hôpital. Une fois dit la seconde stage, tu es un docteur en pharmacie. Un diplôme de docteur en pharmacie, où je t'appelle bien. Tu peux soit travailler en premier lieu dans une officine. Officine, il y a la pharmacie dans la ville normale. Comme étant soit un pharmacien propriétaire ou là un pharmacien assistant. Tu peux même travailler dans l'hôpital. ندير لا جيستيون تاع اون فارماسي دوبيتال وتقدر ميم تخدم في لاندستري سوا كوم ايتون ان ديريكتور تكنيك ولا ان ريسبونسابل دي زافير ريغلومونتير وتقدر ميم تحل فوتر بروبر لابو دو برودكسيون فارماسيوتيك. الا بغيت تكمل قرايتك عندك سوا تقرا في ليترونجي دير ان ديبلوم يونيفرسيتير ان ماستر ولا اون فورماسيون سبيسياليزي اللي تخدم فيها ويتحلك بزاف لا شونس باش تخدم في لي اندستري وتقدر ميم تفوت ريزيدانا. اون فوا تدي ريزيدانا تاعك عندك 3 spécialités. Il y a des spécialités biologiques, il y a des spécialités pharmaceutiques, il y a des spécialités fondamentales. Une fois que tu as DMS, tu vas un pharmacien hospitalier. Tu as 2 choix. Il y a une spécialité biologique, tu peux faire votre propre labo d'analyse. Mais il y a une spécialité biologique, tu peux faire dans l'hôpital. Il y a une maîtrise, tu vas un pharmacien hospital universitaire.
معناتها تخدم في لوبيتال اي او ميم طون ترافاي في